بلائیں بلائیں گاڑیانی کمپنی نوں گنوک بوگا۔ OTT subscription والا سسٹم ای گاڑیانی توکا نوں اتکا۔ ووکس ویگن ID3 جو استے یک گاڑی کمپنی، ایشی پرو ایس نامی الیکٹرک وائیکل استے۔ ایشی یک سسٹم مانی ہارس پاور سسٹم، یعنی کہ ای سسٹم تو بجاں، ای بٹن تو بسم بجاں، تئی گاڑی جو استے چو ہورسے گا تچی، چو گھوڑے گا تچی۔ بلے ای سسٹم بند دی جب تک تو آئی سبسکرپشن مزورے۔ مطلب تو پیسہ نہ دیے، پیسہ پے بکن، نو ای سسٹم کار کن۔ گاڑی توکا یک مشہوری کمپنی BMW، Europe side اود سردی، آ ملک بربری دہلی۔ نو ای ملک انچو سردی، گاڑی توکا یک سسٹم استے۔ آ سسٹم چو ای وڑا ایں، گاڑیانی سیٹانی توکا یک گرمائشی در کیتے ترا محسوس بی۔ جو استے ترا سردی نیلیت، ترا تئی جسما جو استے گرم کنتے۔ بلے ای سسٹم BMW توکا بند کتا، لوک کتا۔ ای سسٹم پچ کنگ باریا اسکرین دیما یک سبسکرپشن پیسی کیتے، جو استے 4-5 ہزار پیسی۔ تو ای پیسا بدے نو تئی ای گاڑی سسٹم پچ بیتے۔ ایشی ہارڈویئر گاڑی ساری چی مانے، بلے آئی استعمال کنگ واسطہ ترا پیسہ دیگی۔ عزت نارمل مزو۔ اگاں مثال گپ ترا 125 موٹر سائیکل گونے، تو ایشی بریک جنگ واسطہ اگاں ترا کمپنی بگوشی کہ تو پیسہ بدے، بریک کے جنگ واسطہ پیسہ لگی، نو تو چی گوشے؟ بھائی بریک تو پک کتا، پتہ جنگ واسطہ نو من ترا پیسہ بدے، اے چونی سسٹم ہے؟ ایشی مطلب نو ہمیشی ہر جاگہ، ہر کمپنی جو استے یک نہ یک سسٹم انچی بنائنا کاں کہ منی و تئی پیسہ منتھلی آیانی کرا بروتے۔ چون لگے شمارا ویڈیو، لائک اور سبسکرائب ضرور بکا، مئے اکاؤنٹ فالو ہم بکا۔ Thank you.